نبفدمافم رنواج مازم يتأجر زرم ورس قفقاس زاور وخغا نبا دنايم شبسورا أديغا بسومي يا شغش أجماف تريد زوشا أديغا ما قينا وقاريك آغر ورس إمبريام شبقك أدو قتاش آغر تحر شمو بشيش ننفش أنا פותחים את טקס יום הזיכרון שחל היום ב-21 למאי. יום בו כל הצ'רקסים בעולם מתייחדים בזיכרון השואה שעברה עלינו. יום בו כל הצ'רקסים בעולם מתייחדים בזיכרון. יותר מ1.5 צ'רקסים נרצחו, ומאות אלפים גורשו ממולדתם צ'רקסיה, אשר בקווקז. כפרים שלמים נשרפו, ושבטים צ'רקסים רבים הושמדו כליל. נמשיך לעבר את הסיפור מדור לדור, נזכור ולא נשכח. אני מזמין את התלמיד אמיר לקרוא קוראן. الله بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. صدق الله العظيم. אני מזמין את ניו להורדת הדגל לחצי התורן. אני מזמין את כולם לקום לדקת דומייה.